هڪ ڳوٺ ۾ هڪ سادو پر دل جو امير فقير رهندو هو. سندس ڪپڙا پراڻا، پير ننگا پر چهري تي سڪ ۽ اکين ۾ اطمينان جو نور هوندو هو. هو روزانو ڳوٺ جي گهٽين ۾ ڦرندو هو، هر ڪنهن کي دعائون ڏيندو هو. هڪ ڏينهن جڏهن هو مسجد جي ڀر سان ويٺو هو ته اوچتو هڪ امير ماڻهو اچي کيس هڪ چمڪندڙ سون جو سڪو ڏنو. ماڻهو حيران ٿي ڏٺو، ڇو ته فقير جي هٿ ۾ پهريون دفعو اهڙو قيمتي شيء آئي. سڀ سمجهيا ته هاڻي فقير ان سڪي سان پاڻ لاء سٺا ڪپڙا وٺندو يا مزيدار کاڌو کائيندو، پر فقير بنا ڪجهه سوچي اهو سڪو کڻي بازار ۾ ويٺل هڪ مسڪين عورت جي هٿ ۾ ڏيئي ڇڏيو. هڪ نوجوان جيڪو اهو سڀ ڏسي رهيو هو، حيراني سان پڇيو، اي فقير، تون پاڻ وٽ ڪجهه به ناهي، پوء به اهو سونو سڪو ڇو ڏيئي ڇڏيو؟ فقير مسڪرائي ۽ نرم آواز ۾ چيائين، بيٽا، ماڻهو ته دولت گڏ ڪن ٿا ته پنهنجي لاء سهولتون خريد ڪن، پر مان دولت نه دعائون گڏ ڪريان ٿو. هي سڪو منهنجي پيٽ جو ته ڪجهه به نه ڪندو، پر ان عورت جي دل خوش ٿيندي ۽ سندس دعا منهنجي قسمت بدلائي ڇڏيندي. اهو ٻڌي سڀ ماڻهو چپ ٿي ويا. ڪنهن جي اکين ۾ پاڻي اچي ويو ته ڪنهن جي دل ۾ فقير جهڙو وڏو دل رکڻ جي خواهش پيدا ٿي. اصل امير سون جا چاندي ۾، پر دل جي سخاوت ۽ محبت ۾ آهي.